پانی ٹھنڈا۔ نہیں سو ماشاءاللہ فیس بک پیج انہاں نا بڑا زبردست ہے، تقریباً 2.5، 3 لکھ انہاں نے فالوور ہے فیس بک پیج پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ امید کرنا سو سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جیسے کہ تساں اج دسنے چلنے، اساں جائی رہے ہاں گلپر آلی سائیڈ۔ تاں انشاءاللہ اج نی جیڑی ویڈیو ہوسی، بائی روڈ ویڈیو ہوسی۔ کافی ٹائم ہوئی گیا بائی روڈ ویڈیو کونی اپلوڈ کیتیاں سکاں، جیڑیاں اک علاقے تو کنی تاں دوئے علاقے جیاں۔ اج اساں اتھوں ویڈیو شروع کرساں اور گلپر جیاں اساں توڑو توڑ ساڑا ولاگ ہوسی۔ اور اے وی تساں دسنے چلنے آں، جدوں نا گو پرو کندا آ، کچھ شاٹ بائی روڈ اساں بنائے سے، مگر پراپر بائی روڈ شاٹ نہیں سا بنیا۔ اور مزے نی اے چیز ہی، انہاں پہاڑیاں وچ گزری تے جلا جاؤ، گو پرو نی جیڑی ویڈیو ہونی ماشاءاللہ ہوسی، انتہائی خوبصورت ہوسی۔ اور اتھوں کنی تے اتھاں تک تساں ویڈیو تکنے مزہ آئے سی انشاءاللہ۔ جے نئے بھیناں بھرا اس چینل پر آئے، انہاں کا ریکویسٹ ہی چینل لازمی سبسکرائب کری کنے اور بیل آئیکن نی پریس کری کنے، تاکہ جے نئی ویڈیو اپلوڈ کرساں تساں ملی جاسی۔ اے وی تساں دسنے آں، گرمی تھوڑی تیز گیا، الا سورج جڑا اٹو پٹی ماڑے چہرے لگنا تے پسینہ وی آئی گیا۔ تے چلو بائی روڈ ویڈیو تکو۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پہ دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پہ دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں مایا بہہ کے اتھرو ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان تو چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وٹا لاندا۔ تو کی جانے ماہیا ساڈے دل۔ پانی ٹھنڈا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پانی انتہائی ٹھڈا ہونا ہے۔ اتھے گڈیاں رکنیاں ہوئیاں پانی پینے سا ٹھنڈا۔ تے کسے کنے بندے کولر شولر آنے۔ کدے سہارے ماہیا ہن میں جیواں، کیڑے میں دھاگے نال پھٹ پے سیواں۔ او کوئی سیمنٹ ٹرک لائے، وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے، وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او پنڈ پیار والی چاہ آندی۔ او جتھے تک ہو سکیا کر ڈھول وفا آندی۔ او جتھے تک ہو سکیا کر ڈھول وفا آندی۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی بیر کوٹ تولی پیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن، مکئی، لسی، سریاں دا ساگ، پیر چناسی، گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی، گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسن دی، رب سوہنے حسن دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جا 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 وے جانیا، نہ کر توں مہربانیاں۔ وے جا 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 وے جانیا، نہ کر توں مہربانیاں۔ چھوٹا جیہا دل ساڈا، پیار دا اے بھار ڈاڈا، کونیاں نے ساڈے رونا دانیاں۔ وے جا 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 وے جانیا، نہ کر توں مہربانیاں۔ خوشیاں ٹرے۔ زندگی دے ویڑے وچ خوشیاں ٹرے۔ کھونا نی قرار وی، کرنا نی پیار وی، میں نہ تینوں کہوے۔ کھونا نی قرار وی، کرنا نی پیار وی، میں نہ تینوں کہوے۔ دلاں نوں اجاڑ دیندا، جیوندی جان مار دیندا، پیار دیاں رسماں پرانیاں۔ جا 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 جانیاں، نہ کر توں مہربانیاں۔ چھوٹا جیہا دل ساڈا، پیار دا اے بار ڈاڈا۔ کڑیاں نے ساڈے توں نادانیاں۔ جا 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 جانیاں، نہ کر توں مہربانیاں۔ چھوٹا جیہا دل ساڈا، پیار دا اے بار ڈاڈا۔ کڑیاں نے ساڈے توں نادانیاں۔ جا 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 جانیاں، نہ کر توں مہربانیاں۔ جا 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 جانیاں، نہ کر۔ ہاں جی دوستو، تساں رستے نے خوبصورت منظر دسے۔ ماشاءاللہ، اج موسم ہی بڑا پیارا۔ تساں پتہ ساون نا مہینہ آ اور بارشاں ہونے تو، بارش ہونی ہے، اودیوں بعد جا موسم ہونا، او بڑا پیارا ہونا۔ اس ٹائم اساں پہنچی آئے ہاں بھائی اورنگزیب کول، اتھا گلپر واٹر فال کول اساں اتھا موجود ہاں۔ تساں تکی سکنے ہو پچھے پانی وی تساں نظر اچھنا ہوسی۔ اساں نا اے بھائی نا موجود ہے دبئی تو، جڑا پاکستان تقریباً 4 مہینے ہوئی گئے آیا واں۔ انہاں نال جلے دبئی سے اولا گپ شپ ہوئی سی ہے۔ تاں پاکستان جدوں آئے نا، ادوں اساں پہلے تساں پتہ کافی بزی وی رہے ہاں۔ انہاں کال کیتی سی ملاقات واسطے۔ تاں اج اساں ٹائم لبھا، الحمدللہ اج آئے ہیں انہاں کول ملاقات کرنے واسطے۔ اور تساں شاید یوٹیوب پر انہاں نہ جانے ہوئے، اگر فیس بک پر اگر بندے تکنے ہوئے تاں انہیں فیس بک نے تھرو تساں جاننے ہوسو۔ ماشاءاللہ فیس بک پیج انہاں نا بڑا زبردست ہے، تقریباً 2.5، 3 لکھ انہاں نے فالوور ہے فیس بک پیج پر۔ تاں السلام علیکم۔ وعلیکم السلام فیضان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ پاک نا شکر۔ تے ہمیں یہ گل دسو جے دبئی تو پاکستان اچھی تک کیسا محسوس ہویا؟ اور ساون نا مہینہ، موسم ہی ماشاءاللہ اچھا ہے اس لے۔ سب توں پہلے تساں نا میں شکریہ ادا کرنا ہے، تساں اتھے آئے ہو، لوکاں کی یہ خوبصورتی اور نیچرل بیوٹی دسنے پے ہو۔ تھینک یو جی۔ ویسے تو میں اتھے بہی تے روز پہاڑے پر لوکاں کی لائیو ویڈیو دسنا ہے، لیکن لائیو ویڈیو وچ تے سروس ہی جی ہونی ہے۔ بالکل۔ تے وہ نہیں اتنی خوبصورتی۔ آئی ڈرون شاٹ بننے پے، انشاءاللہ لوگ تکسن، لائیو ویڈیو بھی ہوسی، تے محسوس کرسن کہ یار واقعی کوئی خوبصورتی ہے۔ بالکل۔ تے دبئی دی فیر تساں کی پتہ ہے، وہ جتنے بھی پردیس ہی سنگی دوست تکنے نے، انہاں کی پتہ ہے کہ جڑا بندہ 2 مہینے نی چھٹی اچھے، اگر 4 ہوئی جان تاں فیر کیا سین ہوئی جانا۔ بالکل۔ تے بڑا اللہ نا شکر ہے، فیر بھی الحمدللہ۔ تے بڑا سوہنا موسم ہے اس ٹائم، تساں ہر طرف دسی سکنے ہو، ہریالی ہریالی ہے۔ بالکل۔ واٹر فال ہے، تے کوئی اس طرح بارشاں ہونیاں، پانی اچھنا، تے بڑی ایک عجیب جڑا نا خوبصورت جڑا نا ہونی ہے بیوٹی۔ بالکل۔ تے وہ تساں لازمی دسیا لوکاں کی۔ الحمدللہ، اساں جتنے بھیناں بھرا پردیس وچ ہے، انہاں کی اساں، انہاں نا اپنا وطن جڑا خوبصورتی جڑی انہاں تک اساں لازمی پہنچانے رہنے آں۔ اس موسم خاص کری زیادہ خوبصورتی ہے ساون نے مہینے وچ۔ بالکل۔ یہاں ہر طرف سبزہ ہی سبزہ ہونا ہے۔ اج انہاں نے علاقے چ آئے ہوئے آں، اج انہاں نے علاقے نی ڈرون کوریج کرساں۔ ماشاءاللہ بڑا خوبصورت انہاں نا علاقہ ہے۔ اور بھائی عتیق پچھے تکی سکنے ہو، ڈرون ویڈیو اس ٹائم بنائی رہے۔ جی، کافی بندے تکنے پے، اپنے فیس بک پیج نا نام تساں دسو، تھوڑا تعارف کراؤ اس نا وی۔ اردو وچ تساں سرچ کرسو اپنا آزاد کشمیر پیج، تے تساں کول، امید ہے کہ جتنے بھی سنگی دوست بھرا ہن، ساریاں لائک کیتے ہوسی، تے جنہاں نہیں کیتے تے وہ بھی لائک کرو اور اچھو رنگ رنگ نی جڑا ہے نا خوبصورتی۔ بالکل۔ اور اس دی بعد تساں دساں، اتھا تساں پیج پہ جاسو، الحمدللہ ساڑیاں ویڈیو اتھا موجود ہیاں۔ تے ساڑیاں ویڈیو جسلے تکسو نا فیس بک پیج پر، تے سمجھی گھنو او پیج انہاں نا آ۔ تے ساڑیاں تقریباً ویڈیو تساں انہاں لائیاں وا فیس بک پیج پر، کافی بندے اتھا پسند کرنے وی ہے۔ تے اگر اے وی ویڈیو فیس بک پیج پر تکنے پے، تے فیر تے میں آخنا اے سارے لائک کرسن جی، بالکل، آ شیئر وی کرسن۔ بالکل، لازم شیئر کرسن جی۔ انشاءاللہ۔ آیا کشمیر دیا کوئی لکڑ دے پینچے نی، او مایا کشمیر دیا کوئی لکڑ دے پینچے نی، او کملا نہ بن مایا، سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی تے پھلاں تے جی دوستو، تساں رستے نے بائی روڈ ویڈیو دسی، ماشاءاللہ بڑی انتہائی خوبصورت سی، اور واٹر فال وی اک اپنی سائیڈ سا، او تساں دسیا۔ انشاءاللہ اگلی جیڑی ویڈیو ہوسی نیکسٹ، اس ویڈیو تساں نیچے جتنے آبشاراں ہیں، او ضرور تساں دساں۔ ہن بھائی جی اجازت کناں؟ ہاں، اجازت۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا آخرت کامیابیاں دین۔ اور بھائی اورنگزیب نا بڑا شکریہ ادا کرساں کہ انہاں اپنے ایریے نے جتنے وی آبشاراں سیاں اور انہاں نی ویڈیو نی کوریج کرائی نے اور گلپر جیڑا علاقہ ہے اس نی وی کوریج کرائی نے۔ انشاءاللہ نیکسٹ او وی ویڈیو ہوسن۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا آخرت کامیابیاں دین۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی، اللہ سوہنے نے حوالے۔